سلام نعاقاتكم صبغات فترة حجير مازن سسعبا حزلكم متي اللهو قرب مجلسي زدلين كقلت لكم مجلس زدلين تزي كوين ما أخلو سجر كبلاني زيا انتي تبهل بتجرنيا نصبا يتبهل نصبا ملوسي ويدما مبكعي دتك أمالو عديدات مالتيو نصبا تباهيلات نبب نصبا كمزي نصبا أيقونان نصبا يزبال نصبا ملوسي نصبا ملوسي زي أدما كاب إمني كاب عرّي ماساسل نجارات نديلهم زوجويو زي نسوان نماين يتكلم على شيلي بالزي شيلي زي نوح وان تصنعيو شيلي اوكي كتينا نمارا دما دزي غويبي اتبال بتكرنيا غويبي نسوا نماين متحازي خون غويبي مورد ما يخون متحاز ما يخون and نسوا دما خون مالتي غويبي زي ادما غومبوزو تبال غومبوزو كاب انتايز بال سراحه كاليو كاب استفالالي كاب جدو خون خيليو بصفه خون خيليو وي كاب حمحم خون خيليو غوم بوزو ابز مودرن غيزيز دما بغلاس غيروم كسرحو هولو تماساسالي بستفالالي غوما خون خيل سلازي تي انتايز بحال يخا سنا زلو تمتحازي تي طقمو ماساسلو ነገር زنتاي بحال غومبوزو إزياد ما مع كورا قرب سفح زبالة عطرية in fact ولا نسب متصارفي كملو تزق داري لومو زيت حنسا كوف مسبله مالتي تزق يبحال عطروزي تزق permanent using داماي ገለ ዝጥቀምሉ ነገር እዩ تزق አይወድቅን እዩ ኣብ ሓደ ኮፍ مسبله مدقفتا بزو حايد لينيو مالتيو تز ازي ادما قصيلنا نمحارا ازي قنعي تبال ازي بطعم عبي قنعي خنبل كلنا قنعن جنئن كرت عبيتي نا عترو سايزاتيو ازي قنع نبلو افو رايو ستراكشرو خمس زمسل مالتيو قنعي نانبو قنعي تباهيلو يزنبا قنعي إذا دما جنئي بحال درجة سايزو تماساساليو إذا جن كم زتري أو ملك عبلو أبقافو قفح زباليو إذا كم زي كونان إذا أبقافو نتسبب يزغيد إذا جن أبقافو قفح زبالي أب تحت دما تزق زبالي إذا انتاي بحال جنئي بحال جنئي نسوا نعبيت ورايات محلفي زخون مالتيو جنئي نمرعا نتسكار نقال مالا نعبيت ورايات زتقوملو متحاز سوايزي جنئي good understand جيركم اختكم تسفى قبر إذي أسارما نشتيا سارما نايسوا متحازيت ويدما ماي مورديت نشتي قوال عقما تسكيما ماي تسكيما كابروبات تتكمل مالتيو نخلتيو سوا دما سوا وحد زبالة سوا متحازي تخون مالتي وحد زبالة سوا سارما سوا نحريلهم ملئتي سوا سارما مالتي سارما زيادة يتبال سارما اوكي كتسيلنا نمهرازي أدماني انتايا زي أدما سوري حقاتكم سنها زي أدما قرع تبال قرع زي أصحله تماهيرنا عندنا مثلا كيدا نقراهم إليه بحنس أمسين زي أصحلي حصر زبالة قومتي زلوا كمي مالتي حصر زبالة قومت كابزي نبزي زلو ديستانس قرباي زين رأيو كاب مع كوروس قاب زلعب زلو نويحيو تزيك وانا سروح حدا عينتي تماساساليو زي قرع تبال زي ادما صحلي تبال
ቁራዕ ጻሕሊ እሱ ከምዚ ኢልና ነንበበን ተላዕሉ ወይ ትኽጅምር ቁራዕ እዚኣ ሶ ቁራዕ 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 ኢና ንብሎ ከነንብበና ቁራዕ ኣይኮነን ቁራዕ ደይኮነሲ ቁራዕ እዚኣ ሞ በይና ረአዮ ኣብ ክልተ ሲላብል ክመቕለኒ ቁ እዚኣ ድማ ራዕ ራዕ ቁራዕ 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 ፕራክቲስ የድልየኩም ቁራዕ ቁራዕ ተባሂላ ትንበብ እዚኣ ድማ ጻሕሊ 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 ግጆ ቀፂላ ዘላ ድማ እዚኣ ፊያስኮ ናይ ጣልያን ቃል እዩ መብዛሕትኡ ምስ ጣልያን ዝመፀ ቃል እዚ ፊያስኮ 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 ትበሃል እዚኣ ድማ ሕጂ ኣብ ናይ ሙዚቃ ከዓ ኣትየለኹ ማለት እዚኣ ነጋሪት ትበሃል ነጋሪት ዓይነት ከበሮ እዩ ነጋሪት ሪት ነጋሪት ትበሃል እዚኣ ድማ ከበሮ ከበሮ እዩ ከበሮ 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 በሃል እዚኣ ከበሮ እኳ ከበሮ ወይ ኮበሮ ያ ኮበሮ ከበሮ እስከ እዚኣ ኮኽ ገብረ ኮኽ ገብረ ኦፕስ ኮኽ ገብረ እዚኣ ኮበሮ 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 ኦኬ እዚኣ ድማ ጸናጽል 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 ናይ ቤተክርስትያን ናይ ሙዚቃ መሳርሒ እያ ከም ጣቃዒት ዓይነት እያ ጸናጽል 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 እዚ ድማ ታሕቲ ዘሎ ሻምብቆ ዝተፈላለዩ ዓይነት ሓፀርቲ ነዋሕቲ ዝተፈላለዩ ድምፂ ዝህብ ሻምብቆታት እዩ ሶ ሻምብቆ ሻምብቆ ንሓንቲ እያ ንብዙሓት ግን ሻምብቆታት እዩ ዝበሃል ከይትርስዕዎ ሻምብቆ ዋን ኦፍ ዘም እዩ ፕሉራል ግን ሻምብቆታት ሻምብቆ is singular ሻምብቆ ሻምብቆታት ሻምብቆ ሻምብቆ እዚ እውን ጸናጽል ጸናጽል ንሓንቲ እያ ጸናጽል ትብላ ንብዙሓት ግን ጸናጽላት ክትብል ትኽእል ኢኻ ግጆም እዚኣ ድማ እንታይ ትንበብ እዚኣ ዋጣ ዓይነት መሳርሒ ንፈልጣ ኢና ዋጣ ዋጣ ተባሂላ ትንበብ ዋጣ ዋጣ እዚ ተመሳሳሊ ናይ ክራር እዩ ዝመስል እዚ ሰብኣይ ዝሃርሞ ዘሎ በገና እዩ ዝበሃል በገና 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 በሃል እዚ ብትሕትና ዘሎ መሰንቆ ወይ ድማ ክራር ዝተፈላለዩ ዓይነት ሎሚ ሞደርን ኣርባዕተ አንጎሎ ገይሮም ሰርሕዎ ሰርክላር ገይሮም ሰርሕዎ ግን እቲ እንታይ ዝበሃል እቲ ቅኒቱ ገለ ኩሉ ሓደ እዩ ሶ መሰንቆ ትበሃል መሰንቆ ወይ ድማ ክራር መብዛሕትኡ ግዜ in the old days ኣብ መጽሓፍ ዋላ መጽሓፍ ቅዱስ ተጻሒፉ ዘሎ መሰንቆ እዩ ክራር ኣይኮነን መሰንቆ ሞደርን ኔም እዩ ክራር ሶ መሰንቆ መሰንቆ ወይ ድማ ክራር ብሞደርን ኣባሃላ ማለት እዩ ሕጂ ክደግመልኩም እየ ኣናብባ ኣይንገለፅን ኢና ኣናብባ ጥራሕ ኢና ሕጂ ሕራይ ከነንብበን ኢና ተስተማሃርናይን pay attention ንጽባ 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 መልወሲ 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 ሽሊ ሽሊ ጎይቢ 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 ጎምቦዞ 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 ጥዝእ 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 ቀንዒ ቀንዒ ገንኢ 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 ሳርማ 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 ቁራዕ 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 ጻሕሊ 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 ፊያስኮ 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 ፊያስኮ
ነጋሪት ነጋሪት ኮበሮ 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 ጸናጽል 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 ሻምብቆ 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 ዋጣ ዋጣ በገና በገና መሶን ሶሪ እዚኣ መሰንቆ እያ መሰንቆ የርያ ዘለኹ እዚኣ ፕሊዝ ክእርማየ መሰንቆ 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 ኣሪመያ ኣለኹ መሰንቆ or ክራር ክራር መሰንቆ please I corrected this one pay attention to it መሰንቆ መሰንቆ ክራር ዞም ደቀይ ሰሰናዩ ተጥዕሙ ጽጽብቁ ንዓኻትኩም see you on the next video please revise them read them again reread them again practice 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 makes you perfect okay yes